ay raga qaarkii laga ma aman helo inay ku caayaan inay ku aflagaadeeyaan maalin suuq waan ugu sii way maalin uu dhaxdhaxaad yahay maalin waxba maalin iska fiican yahay sidaalka ay raga xikayay mooye sidaalku waa wax marna marba macbiil u buleeyay aduu rag isla haysta ayaanay baskiyo iska saaxay baan noodad isbartaan noodada wada mara بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته داود يلقو سو دوادا برنامج كومن وانو قد دياريني قاديد ليدا تقاصيدا يسيدو كلا سابها كلا دويني مقالات هركي سو غشا قيستان انو حكو يدينينو للمامد كلا سو قد بران يسيدو كلا عقبادا حكو قدامن والله الحمد لله رب العالمين هورتا مركا وقوه الرئيسة قفكو حوقي سادو كشا قيستان ايو الهي مهدي مر لبعض كنا عقبة بدن أو لجلسة كل ما ويجرتا أو مثلاً واحد كوري عن لقى مال هندت كقير كيدي دك والله رجع قير كي لقى ما مان هلو إنا يكو عيان إنا يكو أفلقاديان إن محن كده هذا يوح يلا عن مناسب كاجا هينون عم هو يدا وحيد اللي جو أرن لهاي كوجي لهدان كل يدك هو داشن تنا فرد مسنا dadna way ku soo dhaweynayaan oo si fiican bay ku soo dhaweynayaan oo nacam shaqadan aad bilowday iyo xoogaagan aad ku shaqeysanayso ayay ku faraxsan yihiin dadna aad bay uga xun yihiin oo nacam aflagaaday iyo waxyaalo aan munaasib ahayn bay ku oranayaan marka waan iska dhagooleeyaa inta faraha badan leh aad baan iskaga dhagooleeyaa waayo waxaan raacaa wixii dantayda waa kaas marka waran gaadiid kan aad wata iyo su noloshaad wax uga bedelay markii hore iyo imika seebaad xaaladda marka waran iyo caruurtaad ka biishay noloshaad sida kale والله ولا الحمد لله رب العالمين عرور وان كبيلا او وا الهي مهدي او وخا ويان وخا او غدو اي وخ كولا عنا اي او غير د قرانجدا كميدا مثلا عنتاد كرسته شمبراها كولا عنايا قرانجدا كولا عنايسا خيالا فر بدن باد اجر كهليسا او ماركاي وخ كوسو غلان ادنا وا لغولا عنايا ان وخ وا لغا هلا ام ماركاي هوري مس ايميكا والله ماركاي هوري ان ورتو غبدي اوغو هريسي اي احمد سعيد ايغا وريسنيه اي تاكسي بي هرغيسا كبلوداي باناهي habla badan baa imkay ugu soo dhiiraday oo ma sha Allah alxamdulillah rabbil alamin meelo badan aan ku arkaa waxaan jecelay dumar ku inay mar walba soo dhiiradaan oo wixii ay amal ka helayaan ay shaqo ka helayaan ay qabtaan oo u badadooda ay dee ay maxaan ku dhahday ay u qabtaan ayaan jecelahay marka markii hore wax waa laga heli jiray laakiin wallahi waqtigu imka uu adag yahay waayo waxa qabadaha adayga keenaya baabuurtu isku farabadatay dalkiyo de maxaan ku leeyahay alxamdulillaah rabbil caalamiin dagaalo iyo wixii na saameeyeen kolay dhibaatooyinku way iska badan yihiin waxa nooga warantaa maadaama aad hooyo tahay inta badanna de duqaan magaalada inta badan fitisadan kale waxa wato waa rag uun bal xagga rakaabka sidee ku arkaan dadka marka baabuurka raacayaan kale والله ده ولا الدبكو يسكو مسخ يسكو عقل تونا معها قار كوجو دي رجالي نيا دم رهان تات نعم كوش قيسنا يسو تاكسيجا كوجو دي رجالي نيا يو انت بدن كسور رع يا نوي تران قار محان كودا هذا يي يسكو كايل علنا يو ده واد دم ركورنا يو كويس يو كابقنا يا نوي تران دبكو كله يسكو عقل يسكو مسخ تونا معها بقار هيك عروتة قرمة تقول نقط حليه قضاء كلا يصير كلا نلاشة حليه عروتة ليش kuma noqdaba qada iyo waxa toona kuma noqdayagaysa iyo qadoodood iyo wuxuuda karsada waxa noqdaa un ilaa iyo saddexda galabnimo ama saddexda iyo barka meelaha ayaa noqdaa mar hadaan noqdoon xaafada tagana dib uma soo noqdo horta alxamdulillaah baan ku jirnaa inkastoo shidaaladii ay nagu kaceen oo magaranaysaa shidaalku aad noogu kacay oo magaranaysaa cid allaale cid shidaalka kala hadlaysa dadkan soo dajiyay la waayey sida kale okay baan ku jirnaa alxamdulillaah waan ku ladanahay walaal masaarifaha iyo wax walba waan ku helnaa xagga waxbarashada awadka iyo nolosha sida kale mid balka hore mid ka dabar agaadiga horta wax walba waa iska qoraal waanu ka helnaa wixii ilaahay naga siiyo masaarifaha xaafadaha iyo waxbarashadaba awal way kasii wanaagsanayd waabana ku heli jirnay imbaga magaranaysaa shidaalada nagu kacay awgood ayaa sababay in suuqu magaranaysaa yar xumaado kala dee xaaladahan dalka ka jiraana magaranaysaa saameyn bay nagu yeesheen kolka insha allah adu waa laga bixi doonaaye laakiin imiga culays badan baa dalka saaran culayskaasi insha allah uu ka bixi doonaa culayskaasi allahay naga daadajiyo horta kolkaasaa daraaddeed culayskaasun baa keenay in magaranaysaa maceeshadii iyo magaranaysaa ardaydii defiidii laga bixinayo wixii ay yar adkaadaan bal waxaad ka sheegaysaa idigu galaay dad ku shaqaysaan galaay iyo horta dhaweeyaan maxay ku kala duwan ba dadka aan aqoon walo sharax horta niyow gaadhigan aniga iskale magaranaysaa shirkaday lama laha waxay ku kala duwan yihiin gaadhiga maadaama anigu aan leeyahay aanay shirkadayla lahayn xor baan u ahay halkaa wixii taagan baan qaadanayaa shirkadda dhaweeye waxay kaga duwan tahay gaadhigayga xor baan u ahay
بلدوك فايدوينك بلشد وسو كرديسين بلشدي دراع عسب الفايدوينك يكون قبان محيطة وحن وحن نقول قبان إمي قد ويو كلمر كان قليو إن قف قاضو إن دور كيلومتر قاضو العقبة ما كقاضي دويي لكن قف كي مركا دادك اسكو بير بير سدان نوال بوح يربا كسو هقاقيا كل كان العقبة تيبا كي يران صدق دادك انو قادني على قف مسوق قارين قاضي إمي قف ممكن تشيرو كالو بحثا إمي قا وحن نقاضنا شان قف او اما اما او حبس سيدن اما سيبتا شان تقف وح سيبتا إن قف كيبا وحن نقا قاضنا ألابتي سانو حسابنا قف كيبا طبعا كنا شيرين كبا سوقات كنت كنا شيرين بنا نقدا أما صد كنا شيرين أما أذو وح كهوسية ما هي مركشان قف من طبعا كنا نقادنا أما شن قف عن وحبس سيدن بنا نقادنا كل كان كل وحبس سيدن وح نقادنا إن صد كم ما نقادنا قف كي صد كنا شيرين وح نقاش كيسا ما دام تبصس كي اللي هو ده قصار تينو إن شعر شنو كيد كان حلو نقاش كم نيو بصس كي إن ما مركي هورين عصبين إن هوشنا يبلا بنتي أي عقبة النجاح استعرضي لكن إم بقى وأنا سلق بصني إن وحوجها إن شباب هاي شفتوه ده أي سمايان لكن وأنا سلق بصنو دي بعتوه إن بدنا بنا كل جاري تقدان اللي جو شيء أدو رجس الله هيستا أي أنا بس كيو إسك صاحب النودد سبرتان النودد هذا وذا مرا كل كاس هذا جديد تي ده إنه سلق بس قاسي أي أنا كوا سعنا وإم بقى حلي حقي بشدي حقي تخمة ده كصابات محقي ترى أنت نوارك هسي وادبو إن وحليرا إن دنك هذا الباليرا كل كا مقرنا سنقف كويسة وارك يا قاري يرد دك دقو أبر قف يش قف قاضية تي بس كاس دون الله عم فوليو كل كاس هاد رادد إن ها كسي هاد رادد هدي أنا هاي قدومية ها قاعدي ليدا إن قبلني ما جروب تاكسي وحن وش هي يا نو ولا بس سيستم كان وناكسن قبلني ما جروب تاكسي أكون دقنتو إنه كون دقمة أو دت كوسي وناكسن وسو دويو تكلم وحن كذا وناكسن هاي إن ee group kan gobnimada group taxi shay hadii lagu ilaawo si fudud buu hela waayo waxay maamul bay leedahay kala dambeyn gudi halkaas laga soo xiriiraa waayo dhinac waqti xiliyeed ka duwan shaqaysan oo ka shaqeeyo bal aroortii galabtii duurkii bal xiliyeed oo ka shaqeeyo shaqadeedu waxay bilaabantaa afar taabeenimo salaada subax marka laga soo baxay bilaabantaa waxaan soo qaadnaa dumarka ayaan soo qaadnaa aroortii dumarka markaan soo qaadnaa waan celinaa dumarkii imanayay suuqa ayaan soo qaadnaa dabadeedna waan celinaa dumarkii salaamu alaykum abdullahi barakaatuhu yusuf ala ilmi baan ahay aan jooga siirada hargeysa taqsiilayaal marka tuuga wataanunay arga iyo xoolaha qaada shanta subaxna waan meesha nimaadnaa ilaa casrka war kor waxnaa raashidaalkii dee berkoona nagu jabnaa unbaa imkana erka nagu maray oo toban kun maray litirkii intaas unbaa hadalo baran baran la haysata dee waan isku wanaagsanay warka waran gaarigaaga iyo sad noloshaada ugu dambaysa والله مصاريف تيجي شدار كم هو كويرة عادو إيه هاي وقصية كم هفمي ها كويس كحافظ ولا ولا حسمان له هاي هوري تيجي هاي وقصية ها مصاريف تيجي وهاي كا مثل كلام كويرة عبارة عن حاجة اللي سمعت أيها أنت بمر كده عن هالك لو أشور الله لورنا يا مثل سبق هذا هذانا ملي نشم بقول حرة تصلي من جاي ستة هذانا نقول ده جديد وحويان الحمد لله أنا لا شيء دي والله غير بنك بيليا oo guri laba boqol iyo konton dollar aan ka bixiya gaariga alxamdulillah noloshaydii oo dhan ay ku filan tahay caruurtaydiina afar caruur aan leeyahay alxamdulillah waan ku filanahay oo mina subaxaan soo baxaa afarta habeenimo ayaan qaar dumar soo qaada gantaalaanka soo qaada xisbi aan keenaa ina weerar ayaan ku dukanaa loorka ugu horreysa weeye mar labaad baan haddana ku noqdaa jigjiyeer ama habane ama total meelahaas ayaan haddana kasoo ururinaa alxamdulillah ilaa 12-ka markay gaadho ilaa 200 oo ku meelahaas waan soo xareynaa alxamdulillah wixii alla noo dhiibo maasha allah bal ka waran sida xagga waxbarashada iyo nolosha sida kale sad u kafaysa alxamdulillah intaba wallahi waxaun baan u dhigaa qaarna maxaan ku raadahay gabadaan ku jira oon dee 25,000 konton ku marmar ayaan ka galaa taas un baan insha allahu taala isku habaysanaan walaaka caqabadaha waxba ma jiraan hadda markii hore basaskana ereyn jireen mooyaare hadda waxba ma jiraan insha allahu taala waan iska shaqaysanaa meel kasta waqtiga min subaxa ilaa 12-ka shaqeeyaa 12-ka ilaa casarka inta gaaraysana waa iska fasax casarkii ilaa 9-ka habeenimo aan shaqeeyaano wallaahi dow iska fiican walaal iska fiican wallaahi والله يقول هذا نقم قبنا ولا لا يا والله كور تاجن وحيابها إن ترى تكلم بالغور والله يقول عقبض النهر تاجن ما شفته شذال كاير كحكاية موية شذال كرة دوا وح مرنا مربع معبين بولي مركب والله وسكف يا ولا لا
واي أضو بروح بربر كوسا ما يسأ ما دام إنه ده اللي رأت هاي إن نلاش هذه هرة يوم نلاش نيمكن كل شرتي قارية أنا سوق رسي بس بربر كوسا محا أول حياة والله وسكفي عن صاحب وسكفي عن ضطي والله عن كل شرنا ما يحمين واي ما حدكم ما يا مركو رد حافظهم بس كتشو والله لكن إما كواح عمل رد والله هو يسكيهم في عانة والله والله دوي ما كوش غيسام متي سو ما هاتت كان قال ايضا كوش غيسام ها دوي ما والله كستي معلانو والله لنا رشد بوقتي هو راد دوي ناكسن لكن سو وقتي يمكن لو شو وقت حاس حاس يسحر بر يوح والبودع مع شدار كيبا غالي وبي نوضك يو دقاري زياد بسكي هو سيامر خاين ارتا حق شدالك هنا هادو حلو وقبتا هادو قروح بطن حق شدالك هادو قالت ما هادو قال اها وهي هالقى اللي تبرق روحها اللي حكون يشكل يمكن هو التوق ونشل مرقى ده وقت كنا هو ده كنا حاس حاس بيكون شراء مرقى وانا قاعد بوه رقى سوق القاريس وقول لي عيا وانا نرش اسال قد برتق نرش حاجة حافظ ما نرش كوار سكيد دبر لكن سيد نرش سيد هرا ورا لما كي حلو تونا ما حلو تونا ما حلي ذاك لدوينا شقي صار نقش هكابل طهر كي قلب وده عشان وقت كنا كان صاق الله شقي لا سيد ده يا لا تومك عوجني هاي لا سقال خي لا تبغى ملا ونسوي كده وش غيرنا حديد بوش غيسا هاي ده أونلاين بنا مركز تا أونلاين بنا ده وين كوش غيسا مثلا سأكل ما ولا بابو الله يبغى كوش غيسا هار كي غير بمحكور قال قادة بركا سداس يعني كوش غيا أنا قدرت كم مركا دقف على بس تمو يعني ده وين هو كمش غي ده وين ده قاري لقولي ليه ولا هذا حيو قيله مسك حد يلي قاري قيله شدار كيله أيال دون يعني لقولا معمولة قاري قاي مركا هسا وده برم سارو كوش غيسا كيف تجد ان تكون لحسن عمتا تبصر انت تشرب وكشغل لحسن عشان تكون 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 لحسن بحيث واللو اللو قاعد نيجي تاكسي نكُشرة مهرزين وكُشرة وايش سعر بركة سامي مكا بقول كي دولار يا لو قلت لك أنا تضرب بقول ما دافين أي مليون تاعنا ساك مالهم سوق وانو قصي مالهم رحت هذه هاي مالهم وحبا مالهم سكفى عيني أساعات وح إن مدوين كده ما واحد مدوين هو صدع وين كويمي حاجة تغرغا غصوقة واحد كبر ده حليات شقيسان ميرورتي با مقلبتي با بالحليات اوقف في عن ان الله ما متك اكو صارت بالله غش هيك انا وحنا ورين قرت التاكسي عن مركه لاغ شقديس وحا مركه صلاه الصبح لاغ صبح هاي كصبح غري كبعد سوقاني ما دا الا 10 كصبح ما اي سوق سو عاي مركه تاكسي لا يراحد ان هين تن سبسكا يعني ان لو استعمال لكن ان انت يقل لك هذا ما مركع يعني سلا وحي سلا تعسر كذا ما إله بنمتك انت هسه ايه كونت قاري على له قاري يعني قالها واي بروحت كور انت ما تبي قاري قلي هذا هاي نلاش هذا محوك بدلي الحاجة تبدل كنوش هذا كور مركي هرينا قدن هينين يي مكان تدري كل يوم تا ان عم عم قف عمل هاي قف عمل انا كل ده يسبدل فور الحياة كوري سبيل كنولا هذا قيس كوا ادب في عين وأنا أدو ليلة لايف كا وإن كستو ده سوق وقت جيم كا أنا إسكومي ده هين حتى أنا إن وأنا كم أنا أشكره يا وحي نروي بهيات كذا عروح حق وح برشة ده نظام كذا نظام كذا وح برشة ده مرل يا عرفت آه وح شوك تذا إن حد كل شيء كرايم كوا ليلة لايف كوي راشن كا يال كا يوم ها هاي يبيل كا ليلة كا شوك تذا وحي دل صعود ها برشة ده إيوه حاكو ساب سنة مر لقى هلي مر لقى وعيب ولا ده انت البرامج كان منا وكل من دورة وانا قلت سيد عبد الله يا عبد العزيز نور يدخل أفي السلام عليكم ورحمة الله وبركاته.